Bonsoir, on va continuer avec les fonctions, la partie du domaine de définition. نكملوا مع الدوال مع التمارين ديال الدوال الجزء الخاص بمجموعة التعريف هو آخر جزء اللي هو الجزء numéro 4 la partie 4. Donc la première fonction, on a racine de x plus 2 sur x moins 1. Donc le domaine de définition ressemble les x qui appartient à R tel que dès que les fausses la racine de x plus 2 sur x moins R c'est supérieur ou égal à 0 ou le dénominateur les x moins R c'est différent de 0. Donc on résout l'équation x plus 2 sur x moins 1 supérieur ou égal à 0. Pour cela on doit faire un tableau des signes. لهذا الغرض خصنا نديرو جدول الاشاره البسط تما x plus 2 كينعاد في moins 2 والمقام x moins 1 كينعاد في 1. دونك غنديرو طابلو ديال x plus 2 ومع x moins 1 ونجمعوهم بجوجهم في x plus 2 sur x moins 1. لو طابلو يدو سويفون كنعرفو نديرو كاملين دونك يا با دو سوسي يا با دو بروبليم. دونك كل وحده فاش كتانولا كنديرو الطابلو كيبان لينا البلايص اللي فيهم تما بوزيتيف هو الانترفال موان لانفيني حتى الموان 2 et l'intervalle من 1 plus l'infini où on a une valeur interdite en 1 puisque la deuxième condition fait x moins r c'est équivalent 0 ça veut dire x ما خصهاش تساوي لنا 1 علاش خرجناها في les conditions. D'accord, donc là la deuxième fonction racine de x plus 4 sur x moins 2 le dénominateur باش يكون différent de 0 x moins 2 différent de 0 داكشي اللي فوسط la racine de x plus 4 ça تكون supérieur ou égal à 0. On résout l'équation x plus 4 supérieur égal à 0 كتعطينا x supérieur égal à moins 4 في الاخر كتعطينا l'intervalle moins 4 plus l'infini ولكن ما نساوش la deuxième condition اللي فيها x moins 2 égale 0 كتعطينا x égale 2 donc on doit enlever 2 donc من فوسط l'intervalle moins 4 plus l'infini خصنا نحيدو 2 كتعطينا moins 4 tel 2 union 2 tel plus l'infini. La fonction suivante on a deux racines donc juste داكشي اللي فوسط la racine خصو يكون supérieur égal à 0 quand on résout les deux une équation الاولانيه غتعطينا x supérieur égal à 1 والثانيه غتعطينا x inférieur ou égal à 3 donc deux intervalles الاول هو moins l'infini 3 والاخر هو 1 plus l'infini puisqu'il y a r نديرو l'intersection غتعطينا 1 3. La fonction suivante on a f de x égale x sur 2 racine de x moins 1 تما عندي داكشي اللي في dénominateur de racine de x moins 1 خصها تكون différent de 0 وعندنا x فوسط la racine x خصها تكون supérieur ou égal à 0. Donc نحلو l'équation 2 racine de x moins 1 égale 0 غتعطينا 2 racine de x moins 1 égale 0 c'est-à-dire racine de x égale 1 sur 2 إلا رفعنا au carré غتعطينا x 1 sur 4 وما نساوش خصنا نحيدو 1 sur 4 وما نساوش بأنه راه خصها تكون supérieur ou égal à 0 donc من 0 حتى plus l'infini وخصنا نحيدو 1 sur 4 غتعطينا في الاخر 0 1 sur 4 union 1 sur 4 plus infini. هنا لي زانترفال كنقولوهم بالزربه حتى هي راه يسوفي انك دير المستقيم العددي لا ضربات نيميريك وتلون هذاكشي اللي خصو يتلون وغيبان لكم لي زانترفال فاسيلمون. La fonction suivante f de x est racine de x sur 1 moins 1 sur x. عندنا تما نفس الشيء داكشي اللي فوسط الرacine خصو يكون supérieur ou égal à 0 والمقام خصو يكون différent de 0. Donc on résout l'équation x moins 1 sur x supérieur ou égal à 0. Donc هنا وحدنا المقامات عطاتنا x au carré moins 1 sur x supérieur ou égal à 0 خصنا نديرو الطابلو دسين جدول الاشاره ديال x au carré moins 1 sur x. Donc tableau fait x au carré moins 1 و tableau de signe ديال x ونجمعوهم في بجوج باش يعطونا الريزولتا. دونك هنايا كنعرفوا الطابلو ديجا ولاحظوا تما بان في 0 درنا اون فالور انترديت حيت عندي لا كونديسيون الثانيه x خصها تكون ديفيرون دو 0. البلايص تما لي زانترفال بوزيتيف راهما باينين من moins 1 حتى ل 0 ومن 1 حتى بلس لانفيني وكتبان لك بانه 0 راه خرجناها. علاش خرجناها باسكو سي اون فالور انترديت. La fonction suivante, racine de 2, la valeur absolue de x moins 1, condition wahda, dاكشي اللي فوسط la racine, c'est qu'on supérieur égal à 0, نحلو l'équation. De la valeur absolue de x moins 1 supérieur égal à 0, كتعطينا la valeur absolue de x supérieur égal à 1 sur 2. هنا كنرجعوا للقواعد ديال القيمة المطلقة les règles de la valeur absolue lorsque la valeur absolue est supérieure à a. Donc داكشي اللي فوسط la valeur absolue كبر من a ولا صغر من ناقص a. Donc هنا on applique directement la propriété فيها تفلسف لا والو خصنا نكونوا عارفين لا بروبريتي تما بيناتهم او صافي دير لونيون يعني الاتحاد. الانترفال الثاني كيعطينا من موان انفيني حتى لموان 1 sur 2 union 1 sur 2 tel plus l'infini. L'avant-dernière fonction on a f de x égale 5x plus 11 sur x au carré moins 3 la valeur absolue de x plus 2 donc داكشي اللي في الدينوميناتور سيكون différent de 0 حيت في المقام. Donc غنحلو l'équation x au carré moins 3 la valeur absolue de x plus 2
égal 0. هنا on remarque بان x au carré ou la valeur absolue de x au carré تقد c'est une propriété. donc هنا كتبان لنا ايكواسيون second degré. d'habitude ديك الساعه كنتو كديروا شونجمون فاريابل، حنا ما محتاجينش تغيير متغير، ما محتاجينش، نقدروا نديروه في دماغنا ديريكتومون دلتا غيعطينا 1. donc la valeur absolue x تعطيني soit 1 soit la valeur absolue de x égale 2. on applique la règle ديال la valeur absolue. donc x هي 1 ولا ناقص 1 ولا x هي 2 ولا ناقص 2. donc 4 ديال لي فالور خصنا نحيدوهم من r. donc r محيد منها هذوك لي 4 فالور اللي في الاخر غتعطينا الانترفال من موان انفيني حتى موان 2 يونيون موان 2 حتى 1 موان 1 يونيون موان 1 حتى 1 يونيون من 1 حتى 2 يونيون من 2 حتى الانفيني. نورمالمون تما راه كان من موان انفيني حتى بليس الانفيني ار. ولكن من جيت نحيد دوك 4 ديال الاعداد كنبدا نقطع في الانترفال. الا درناهم في الاضربات نيميريك غيبانوا لنا غيخرج لنا في الاخر 5 انترفال 5 المجالات. donc la dernière fonction اللي غادي نيتيديو هنايا عندي جوج ديال لي كونديسيون، عندي ان طون الغاسين وعندي او ميم طون دينوميناتور، عندي المقام وعندي الجذر. غير هو الفرق اللي كاين انه داكشي اللي في المقام هو نفسه داكشي اللي في الجذر. داكشي اللي في المقام خصو يخالف الزيرو وهو نفسه خصو يكون اكبر او يساوي زيرو. اكبر او يساوي زيرو يخالف الزيرو كيعطيني اكبر قطعا من الزيرو. نقدر نجمعهم الا كان داكشي اللي في المقام هو اصلا اللي في وسط الجذر، راه ديريكتومون كنا نديرو نجمعوهم في وحده ونقولوا لونسومبل ديال اكس كي ابارتيان ا تال كو اكس بلس 5 سوبيريور ستريكتومون قطعا لزيرو، لانه تجمعوا جوج لي كونديسيون مجموعين في وحده. دونك كنحلوا لي ليكواسيون كتعطينا اكس كبر من موان 5. دونك دي دو اف من موان 6 بلس لانفيني. دونك هنا غادي حاولنا اننا نتريتاو الماكسيموم ديال لي كا بالنسبه لو دومين دو ديفينيسيون مجموعه التعريف داله. وجيسبر بانه الا عاودتوهم مزيان وركزتي فيهم مزيان راه كافي للغايه باش ندوزو لا دوزيام بارتي ديال لي فونكسيون اللي غتكون ليتود دو لا باريتي ولا دراسه الزوجيه.